اچين جي هيڪار، مون ساريندي سپرين. پيرين ڌريان پنبڻيون، هنڌ وڇايان وار. ساجن سڀ ڄمار، هوند گولي ٿئي گذاريان. حاضر آهي لفظن جي معنيٰ. اچين معنيٰ پڌارين، پير ڌرين، پرگهٽ ٿين. جي معنيٰ جيڪر، جيڪڏهن. هيڪار معنيٰ هڪ ڀيرو، هيڪر، هڪ چڪر. مون معنيٰ مون وٽ، مون ڏي. ساريندي معنيٰ ياد ڪندي، پچاريندي. سپرين معنيٰ پرين، محبوب. پيرين معنيٰ پيرن يا پڳن ۾. ڌريان معنيٰ رکان. پنبڻيون معنيٰ ڀڃڻ يا پڏر. هنڌ وڇايان معنيٰ بسترو ڪريان. وار معنيٰ زلف، مينڍا، ڇتا. ساڄن معنيٰ سڄڻ، پرين، پيارو. سڀ معنيٰ سڄي، ساري، سموري. ڄمار معنيٰ زندگي، حياتي يا عمر. هوند معنيٰ جيڪر، ته پوء. گولي معنيٰ ٻانهي، نوڪرياڻي، چاڪرياڻي. گذاريان معنيٰ صرف ڪريان يا وقف ڪري ڇڏيان. حاضر آهي بيت جو مطلب ۽ سمجهاڻي. ڀٽائي عليه رحمت هن بيت ۾ عشق، درد ۽ جدائي کي ڳايو آهي ۽ هڪ اهڙي عاشق عورت جي ڪيفيت بيان ڪئي آهي جيڪا پنهنجي سڄڻ کي ساري، سنڀاري ۽ پڪاري رهي آهي ۽ کيس من جو من ۾ چئي رهي آهي ته اي محبوب مٺا! توکي آئون ياد پئي ڪريان. ۽ هن مهل ۽ سمي جيڪڏهن مون وٽ اچي وڃين ته تنهنجي قدمن ۾ هي نيڻ ۽ پڏر رکان ۽ پنهنجي وارن زلفن کي هنڌ وانگر وڇائي ڇڏيان ۽ هي ساري ڄمار توکي ارپي ڇڏيان ۽ سارو جيون تنهنجي نوڪرياڻي ۽ ٻانهي ٿي گذاريان.